مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں جن کے حسن کتاب نہ لائے کوئی جن کے حسن کی کتاب نہ لائے کوئی جن کے حسن کتاب نہ لائے کوئی اس حسن والے آقا پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں مجھ سے خدمت کہ قدسی کہیں ہاں رضا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ آیا کا آقا تیرا ایک قدم فرش پر اور تیرا ایک قدم فلک پر تو خدا نہیں ہے لیکن پر خدا سے جدا نہیں ہے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ آقا یہ وطن تیری امانت ہے میری نظر کی راحت ارے وہ میں آنکھ پھوڑ دوں گا جو اٹھے غاسی بانا اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلامِ عاجزانہ ہو حباب سارے تشریف رکھیں ایک دو اعلان سماعت فرما لیں تشریف رکھو حباب سارے انشاءاللہ عزیز کل 10 نومبر بروز جمعہ بعد از نماز عشاء محلہ خطبہ بعد مکی مسجد میں
عظیم و شان محفل میلاد مصطفیٰ بسلسلہ گیارہویں شریف منعقد ہو رہی ہے، جس میں عالم نبی الفاضل حضرت علامہ مولانا محمد ارشد نقشبندی صاحب آپ انشاءاللہ بیان فرمائے گے، 10:30 انشاءاللہ دعا ہوگی۔ ایک اور اعلان سماعت فرما لے، آپ کے علاقہ کی ایک مشہور و معروف محفل نعت فقید المثال محفل نعت گل ساری سرکار دیے انشاءاللہ العزیز بزم سگے در پنجتن پاک کے زیر اہتمام چھٹی سالانہ محفل گل ساری سرکار دیے انشاءاللہ العزیز 7 دسمبر بروز جمعرات بعد از نماز عشاء نور سحر مارکی سرگود روڈ گجرات میں انعقاد پذیر ہے انشاءاللہ ہوگی، اور اس میں تمام عالم اسلام کی ہو قاری قرہ نقابہ خطابہ اور سناحان مصطفیٰ اپنے اپنی حاضری پیش کریں گے زیر قیادت آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید ابو بکر عویشہ صاحب کی بلا آپ فرمائیں گے، فیضان حاصل ہے انشاءاللہ پیر طریقت رہبر شید گلے گلشن بطول صاحبزادہ پیر سید بلے شاہ صاحب گجراتی دامت برکاتم قصیہ، اور انشاءاللہ عزیز صدارت فرمائیں گے گلے گلشن نقشبند زندہ پیر آپ کے آستان سے ایک عظیم گل ایک عظیم چراغ میری مراد حضور زندہ پیر کے چشم و چراغ صاحبزادہ پیر محمد حبیب اللہ شاہ صاحب کی بلا آپ انشاءاللہ صدارت فرمائیں گے۔ تمامی احباب سے گزارش ہے کہ محفل گل ساری سرکار دی انشاءاللہ 7 دسمبر بروز جمعرات بعد از نماز عشاء نور سحر مارکی سرگودر گجرات میں انعقاد پذیر ہوگی، تمام عشاقان مصطفیٰ سے گزارش ہے کہ جوک در جوک اس محفل میں شرکت فرما کے ثواب دران حاصل کرے، ایک دفعہ الحمد شریف 3 دفعہ کلسی پڑھ کے قبلہ اول آخر دوشی پڑھ کے شاہ صاحب کی ملت فرما لے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، أشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك، لك الملك ولك الحمد تحييت يا ذو الجلال والإكرام إنك على كل شيء قدير، صل وسلم على حبيبك دائم بعدد كل مولوم الحق غافل الذنب قابل التوبة شديد العقاب ذي الطول، وأسبح بحمدك وأقدسك ملء الميزان، توفني مسلما ولحقني صالحین اجر من النار، یا اللہ جی تسی کریم ہو، یا اللہ جی تسی کریم ہو، یا اللہ جی تسی بے حد کریم ہو، یا اللہ جی تواڈے گناہگار بندے تواڈے محبوب علیہ الصلوۃ والسلام دی سونی سونی امت تواڈی توفیق نال تواڈی بارگاہ چ پھیلا کے حاضر ہے، یا اللہ واسطہ اپنی ساریاں شاناں دا، یا اللہ واسطہ محبوب علیہ الصلوۃ والسلام دے سونے سونے ناواں دا، یا اللہ جی اے تیرے محبوب دے عاشقاں نے جو اس محفل نادا انعقاد کیتا اس محفل ناچ جو مسائل بیان کیتے گئے تلاوت قرآن پاک کیتی گئی، یا اللہ جی مسائل بیان کیتے حاضرین دی حاضری، یا اللہ اس محفل پاک جو نعمتاں تقسیم کیتیاں جا رہی ہیں یا اللہ ہر شے نو اپنی شان کریمی دی وسعت دے مطابق قبول فرما، اور یا اللہ اپنیاں شاناں دے مطابق انہاں نعمتاں دا بے پناہ ثواب عطا فرما، سارے دا سارا ثواب غلامانہ دیا طور تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ پیش کرنے ہیں یا رسول اللہ، غلام حاضر نے ادنا جائے نظرانہ قبول فرما لو، آقا کریم علیہ السلام دے سونے سونے والدین کریمین طیبین طاہرین، آقا کریم علیہ السلام دی قیامت تک دی ابا و اجداد امہات المومنین حضرت عائشہ صدیقہ العلیہ رضی اللہ تعالی عنہا،
حضرت سیدہ فاطمہ سلام اللہ علیہا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہما آقا کریم علیہ السلام دے شہزادے حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا امام حسن علیہ السلام حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ دی آل پاک آپ دی جات پاک آقا کریم علیہ السلام دے شانہ والے صحابہ اشرا مبشرہ صحابہ آدم علیہ السلام تو لے کے قیامت تک دے مسلماناں نوں حاضرین دے میرے جتنے اس دنیا تو چلے گئے نے یا اللہ جی جنہ اس محفل نعت دا انعقاد کیتا اے بزم سجائی اے رونقا سجائیاں یا اللہ جی انہاں دے خاندان دے جتنے اعزاء و اقربا اس دنیا تو چلے گئے نے یا اللہ جی بالخصوص انہاں دے بھتیجے یاسر خلیل صاحب اور یا اللہ جی انہاں دے خاندان دے جتنے اعزاء و اقربا اس دنیا تو پردہ کر گئے نے یا اللہ سب دیاں قبراں منور فرما یا اللہ اس محفل پاک دے صدقہ یا اللہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائی یا اللہ اس آقا کریم علیہ السلام دی سونی سونی بزم وچ جڑا وی کوئی دلی جائز حاجت مراد تمنا لے کے آیا ہے یا اللہ اپنے محبوب دا صدقہ سب دیاں چولیاں نعمتاں نال بھرپور فرما رحمتاں نال بھرپور فرمائی یا اللہ اس محفل پاک دے صدقہ جتنے بے اولاد نے یا اللہ سب نوں ایک بیٹے عطا فرمائی یا اللہ جنہاں اے محفل نعت دا انعقاد کیتا یا اللہ تا قیامت انہاں دے گھراں وچ برکتاں عطا فرمائی یا اللہ انہاں دے رزق وچ برکتاں عطا فرمائی یا اللہ انہاں دیاں عزتاں وچ برکتاں عطا فرمائی یا اللہ زندگی شان والی عطا فرمائی یا اللہ موت ایمان والی نصیب فرمائی یا اللہ ساڈے بچیاں نوں محمد بن قاسم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائی یا اللہ ساڈے مالاں تے رحم فرمائی یا اللہ ساڈے اعمالاں تے رحم فرمائی یا اللہ ساڈے یاراں تے رحم فرمائی یا اللہ ساڈے بیماراں تے رحم فرمائی یا اللہ ساڈے بچیاں تے رحم فرمائی یا اللہ ساڈے بوڑھیاں تے رحم فرمائی یا اللہ ساڈے گوانڈیاں تے رحم فرمائی یا اللہ ساڈے دشمناں تے رحم فرمائی یا اللہ جی تساں لکھاں کروڑاں نعمتاں بن منگیاں دتیاں نے یا اللہ منگیا ساڈے مرن ویلے اپنے محبوب دا دیدار عطا فرمائی یا اللہ کا کریم علیہ السلام دے روضہ اثر اور کعبہ پاک دی زیارت تو بار بار مشرف فرمائی یا اللہ جڑے دنیا دے علاجاں تو مایوس نے اپنے یا اللہ سب نوں اپنے شفا خانہ غیب تو صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جڑے بندے پردیس چ کاغذات دے مسائل چ پریشان نے یا اللہ سب دیاں پریشانیاں دور فرما یا اللہ سب دے رزق حلال دے دروازے کھول دے یا اللہ جڑے جیلاں چ بے گناہ قید نے نہ حق مقدمات چ محفوظ نے یا اللہ محبوب علیہ الصلوۃ والسلام دی آمد دا صدقہ یا اللہ سب نوں باعزت رہائی عطا فرمائی یا اللہ نبی پاک علیہ السلام دے چنڈے تھلے جگہ عطا فرمائی یا اللہ اسلام دی شفاعت کبریٰ نصیب فرمائی یا اللہ ساڈے اس ملک پاکستان نو بچا لے یا اللہ اینو اندرونی بیرونی سازشاں تو محفوظ فرما یا اللہ اینو اندرونی بیرونی سازشاں تو محفوظ فرما یا اللہ ساڈے ملک پاکستان نو نیک تے صالح حکمران عطا فرما یا اللہ نبی پاک علیہ السلام دی ساری امت دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائی یا اللہ نبی پاک علیہ السلام دی ساری امت تے دوزخ دی اگ حرام کر دے یا اللہ ساڈیاں سوچاں پاک کر دے یا اللہ ساڈے ارادے پاک کر دے یا اللہ ساڈیاں نگاہاں نوں پاک کر دے یا اللہ ساڈا ظاہر پاک کر دے یا اللہ ساڈا باطن پاک کر دے یا اللہ جی تساں سانوں پاک پیدا کیتا ہے اساں اپنے گناہاں نال خود اپنے آپ نوں گندیاں کیتا ہے یا اللہ اپنے محبوب دا امتی سمجھ کے یا اللہ ہر نیکی ساڈا مقدر کر دے یا اللہ ہر گناہ تو بچا لیں یا اللہ ظالم دے ظلم تو بچا لیں آسد دے اسد تو بچا لیں ناگہانی آفت مصیبت پریشانی بیماری تو بچا لیں یا اللہ نبی پاک علیہ السلام دی ساری امت تے دوزخ دی اگ حرام کر دیں یا اللہ کل قیامت والے دن میرے آقا کریم علیہ السلام دی ساری امت نو یا اللہ بغیر حساب کتاب دے جنت عطا فرمائیں خدایا بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاطمہ اگر دعوت امرت کنی ور قبول من نو دست و دامان آلِ رسول خدایا بحق محمد رسول دعا ہم گناہگاروں کی تو کر قبول ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی
والے والدیا ربنا اغفر لی والے والدیا وللمؤمنین یوم یقوم الحساب جب میں واپسی ہو یا اللہ تو لپے ہو لا الہ الا اللہ محمد ربنا.